ضروري آ. پئسو ٿو عيش ڪرائي، پئسو ٿو ملڪ گهمائي، پئسو ٿو مست بڻائي، پئسو ٿو چست بڻائي، پئسو ٿو چست بڻائي. پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو ضروري آ، پئسو مجبوري آ. پئسو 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 پئسو. پئسي تي ٿو پيار وڪامي، پئسي تي ٿو يار وڪامي، پئسي تي ٿو ڪار وڪامي، پئسي تي سرڪار وڪامي. السلام عليڪم بابا. وعليڪم السلام با. اچو ويهو بابا ويهو. ويهه ويهه پٽ ويهه ويهه ويهه. صبح صبح اسان کي ڊرائيور موڪلي ڀلا. اهو دراصل بابا ڳالهه اها آهي ته عيد الاضحيٰ جو موقعو پيو ٿو هلي ۽ سيٺ اعجاز، سيٺ محڪم ۽ شمن ٺيڪيدار وارا عيد الاضحيٰ جي لاء جانور وٺي آيا آهن. توهان الائي ڇو هن چڪر عيد الاضحيٰ جي موقعي تي سستي ڪئي آهي جانور. اڙي ابا ڳالهه ئي ياد لهي وئي. خير آ بابا نه سڀاڻي هلنداسين ڇو؟ اڙي واه بابا واه. سنت ابراهيم ۾ به توهان جي ايڏي سستي. سڄو ملڪ جانور وٺي آ ڀلا جانور ختم ٿي وڃن پوء هلندؤ ڇا؟ هلو ته هينئر ئي ٿا هلون پليز بابا هينئر ئي هلون ٿا. اڙي پٽ اڃا عيد ۾ گهڻو ٽيم پيو آ پٽ. جانور هن مهل ڏسين ٿو ته ڪيڏا مهانگا لڳا پيا آهن. هلي عيد کان هڪڙو ڏينهن اڳ ۾ واپارين کي ٺڳي اينداسين. سمجهه ڪجهه بابا هن مهل پئسن جي ٿوري ڪمي به آ نه سمجهندو ڪر. بابا پليز هينئر ئي هلون ٿا نه. عيد جا اڃا ڪافي سارا ٻيا به ڪم پيا آهن. صرف جانور ئي ناهي وٺڻو ٻيا به ڪافي سارا ڪم آهن. گهر وارن کي شاپنگ ڪرائڻي آهي. اڌياريون روز مٿو ئي کايون شاپنگ ڪرايو شاپنگ ڪرايو ڪڏهن شاپنگ ڪرائينداسين. اٿو پليز بابا هينئر ئي هلون ٿا اٿو. اڙي ابا توهان ته پئسن جا دشمن لڳا پيا آهيو ابا. پئسا اڳيان لڀن ڪونه توهان به ته عيدن جا جانور وٺندا. شابش اٿو ابا. بابا سائين الله ڏيندو سنت ابراهيم ۾ ڪنجوس صاحب ڪڍي اڙي هن آفيس جو ڪير خيال ڪندوئي. اڙي بابا آفيس جو ڪم سنڀالجانء اسان هيئن وياسين هيئن موٽون ٿا. هلو بابا. پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو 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 ضروري. پئسو مجبوري آ، پئسو ٿو عيش ڪرائي، پئسو ٿو ملڪ گهمائي، پئسو ٿو مست بڻائي، پئسو ٿو چست بڻائي، پئسو ٿو چست بڻائي. پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو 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 پئسو. پئسي تي ٿو پيار وڪامي، پئسي تي ٿو يار وڪامي، پئسي تي ٿو ڪار وڪامي، پئسي تي سرڪار وڪامي، پئسي تي سردار وڪامي. پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو ضروري آ، پئسو مجبوري آ. پئسو ٿو عيش ڪرائي، پئسو ٿو ملڪ گهمائي، پئسو ٿو مست بڻائي، پئسو ٿو چست بڻائي، پئسو ٿو چست بڻائي. اڄڪلهه آهي دور پئسي جو، جاتي ڪاٿي آ شور پئسي جو، ٿي پيو آهي زور پئسي جو، هر ڪو آهي چور پئسي جو. اڄڪلهه آهي دور پئسي جو، جاتي ڪاٿي آ شور پئسي جو، ٿي پيو آهي زور پئسي جو، هر ڪو آهي چست بڻائي، پئسو ٿو چست بڻائي، پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو ضروري آ، پئسو مجبوري آ، پئسو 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 مجبوري آ، پئسو ضروري آ، پئسو ضروري آ، پئسو مجبوري آ. ٿڌو پيئندين بابا چانهه؟ اڙي بابا چانهه چڱي سي. گرمي آ بابا ٿڌو چئونس. نه بابا چانهه چئيس ڇڏ بابا. ٻه چانهيون کڻي آيس اسپيشل ڀلائي واري. ٻه چانهيون. نه بابا هڪڙي اڌ کڻي اڌ کڻي آ جلدي ڪر. اڙي بابا. بابا ايڏي هوٽل تي آيا آهيو اڌ چانهه نه بابا اڌ کڻي بابا تون وڃ اڌ کڻي هڪڙي چانهه کڻي فل کڻي آ نه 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 اڌ اڌ بابا وڃ تو اڌ کڻي آ ڇڏ ڪلو کا ٻار آهن هنن کي ڪهڙي خبر خرچ پاڻي ٿيو الائي ڪيترو اڳ ئي پيڙهي تي ويا وڃ بابا وڃ اڌ کڻي آ بابا وڃ ڪيڏا ٻارو الائي ڇا بابا ايترو خرچ ڪبو آ ڇا. اتي به نه مڙيئي بابا ات به ڪرائي بيستي. هائو بابا توهان کي ڪهڙي خبر پئسن جي ڪمي آ بابا توهان ٻار آهو. توهان کي ناهي خبر خرچ ٿي ويو آهي الائي ڪيترو مون کي ته ڳڻتي آهي توکان هارٽ اٽيڪ نه ٿي پئي مون کي الائي ڪيترو ته خرچ ڪرايو اٿئي ڇورا وات ڳاڙها ڇورا توهان کي خبر ئي ڪانه ٿي پئي رڳو هروڀرو وتو توهان اسان کي خرچ ڪرائيندا. اچي بابا پاڻي پيو. پاڻي ٿڌو به ڪونهي الائي ڪهڙو پاڻي آهي. پاڻي ٿڌو ئي ڪونهي ڪو مون کي وڻي ئي ڪونه ٿو چورا تون پي ته پي باقي اسان کي بيزار گهڻو نه ڪر اڳي ئي خرچ ڪرائي ڇڏيا اٿئي اسان کي. صفا ٿڌو آ. ٿڌو ناهي بابا تون پي بابا. اڙي بابا يار دماغ خراب آ تنهنجو ٿڌو آ پاڻي. نه بابا ڇڏيس. جلدي آڻي پهريون ڪو چانهه آڻي ته ڪو من. هي هوٽل وارا به وڏا نخريلا ٿي ويا اٿئي جڏهن مٿو ٿو ڦاٽي پوء چانهه کڻي ايندي ته جيئن چانهه وڻي نه جهڙي کڻي آيو اٿئي بابا کڻي آيو اٿئي. اڙي هي توکي اڌ چئي تون وري سڄي چانهه کڻي آيو. پئسا پئسا به ته اتنا هجن ئي نه هڪڙو ته هليا آئون پڙيء تي پئسا خرچ خدا کي مڃ هاڻي گهڻو خوار نه ڪراء اسان کي رڳو بيستي ٿو ڪرائين جتي ڪٿي توکان ته چڱو ڀلا مان سيٺ اعجاز جو پٽ هجان ها سخي ته آهي ايڏي ڪنجوسائپ ڪبي آ. اڙي بابا ۾ وڏي مهانگائپ جو دور لڳو پيو آهي ڏسين ٿو ڪيڏي مهانگائپ 30 رپيا ڪوپ چانهه اڌ چانهه نه پيئنداسين ته ڪيئن ڪم هلندو گهر جو بابا سمجهه ڪجهه. او بابا مان سمجهي ويم ڀلا چانهه پيو ته هاڻي. هل بابا پي چانهه پي پي. اچي پي پي ڇڙا پي پي. پي سر ٿو وڃي چانهه جي لاء بابا پي پي مان نٿو. کڻ کڻ هاڻي پي ڇورا پي پي کڻ. چي بابا هاڻي مان اڌ پي ڏيان ٿو پي. بس بابا هاڻي پي وڃي جان ڇڏ بابا وڏو بيزار ڪيو. مان رڪشي واري سان مان ڳالهائين ٿو ۾ تون چپڙي ڪري بيٺو هججانء سمجهي نه ها ٺيڪ مان رڪشي سان ڳالهائين ٿو ۾ اڳي ئي مون تي خرچ ڪرائي اٿئي ڇورا الائي ڪيترو توکي ڪهڙي خبر آ بابا. ابا هي گاڏي ته بند ڪر ابا گاڏي ته بند ڪر هروڀرو تيل پيو ٿو وجهان. ڪاڏي ويندو آهين چاچا؟ ابا شاهه پنهنجي وڃڻو آهي ڏي خبر گهڻو ڪرايو وٺندي پٽ؟ 500 رپيا ابا. 500 رپيا؟ ها. چوري جا ڪم 500 رپيا. بابا تيل مهانگو ٿي ويو آهي پاڻ خبر اٿئي عمران صاحب ڪٿي مطلب ڪم پهچايو آهي وڃي. 500 رپيا نه ٿيندا بابا صبح اڄ پيڙهي تي آيا هون اسان 300 ۾ چريا. بابا آيا هوندؤ پر مان نه ويندم سمجهي ٿو. ۽ بابا 300 رپيا وٺ ٻچڙو هينئر ٻچڙي ڀاء ڪوئي پٽ جيڏو هين تون مون کان 300 رپيا ئي وٺ. اڙي بابا يار مهانگائپ ٿي وئي آهي سمجهه ابا 400 ڏينداسين صحيح آهي 500 نٿا ڏيون 400. ڇورا تون ته رڳو منهنجا پئسا خرچ ڪرائڻ ۾ پورو آهين. چئين جو ٿو ٿئين اسان کي توکي جڏهن چيم ته تون چپ ڪر ته تون چپ ڪرين ها نه تنهنجو ڪهڙو ڪم جو اچي ٿو رڪشا هلائيندو. 400 رپيا ڏيون 400 ۾ ٿا هلون. هرو ڀرو پئسا به خرچ پيو ٿو ڪرائين تون. ابا گهڻا وٺندي آهن ٻڌاء آخري ٻڌاء. بابا بس ڪر يار. اڙي بابا 400 صحيح آهن صحيح آهن بس ڇو. اڙي با. ابا ڏجو ڏجو. ها با بي هڪڙو منٽ ته يار شاباش ته تاري ڇڏيو ڇورو. چاچا وڏا ڪي ڪنجوس هو. ڇوري جي ڪري جان. اڙي با ڇو ڪنجوس هو هيترا سارا پئسا ٿو ڏي ڪنجوس هو. جلدي ڪيو وري مونکي ٻي به سواري کڻڻي آهي. اچي وٺ موٽ به ڏاڍو ڪڙڪ اٿئي. سو موٽائي ڏي جلدي ڪر. هاڻي توکي اسان ڪرايو ڏنوسين شاهه پنج جو 400 روپيا ٺيڪ آهي نه ابا. هاڻي بس مان سواري وٺي ٿو اچان. اچ ڀاء اچ همت ڪر همت ڪر اچ. اوگو اوگو ڀاء پويون سيٽن کي به اوگو پٽ پويون سيٽن کي به اوگو. ڪهڙي گاڏيء ۾ چڙهندي ابا هيء آهي ڇا؟ ها ڀائي. ابا ڇو ڇرڪجي وئين؟ ابا اها جانور مان. نه با جانور مان نه کڻندم. بابا کڻي هٿ کڻ بابا ائين نه ڪر تو پئسا وتا آهن 400 روپيا چريو ئي ڇا. نه بابا هيڪ مان ويهاريندم ڪٿي. بابا هي اسان ويهاريون مان ماڻهو کڻندو آهيان بابا جانور نه کڻندو اسان ويهاريون سا تون هتي بيٺو اچ. ماڻهو کڻندو آهيان مان جانور نه کڻندو. اڙي 400 روپيا وتا اٿئي بابا دماغ خراب ٿي ويو. موٽائي هل ڇوڪرا هل هل نه کڻندم اهو جانور نه بابا. هل بابا. بابا رڪش يار نه هئي ڇا مٿو ويهاري. هل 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 مٿو نه بابا ڀلي ڪمر. نه ٿيندو بابا مان بابا وٺي هلي بابا نه ٿيندو بچو منهنجو ڀڄي پوندو بابا هن کي وٺي وڃي چاچي کي پنهنجا پئسا وٺو وٺي وڃي چاچي کي بابا چريو رڪشو ڀڄي پوندو. هلي بابا ڪائي بابا هي ڇا آهي؟ اڙي بابا تو پئسا بابا لاء ائين نه ٿيندو نه بابا مان نه کڻندس بابا نه بابا نه بابا چاچا توهان کي پئسا واپس بابا نه ٿيندو ڪجهه به چاچا لئي ويا پنهنجا پئسا وٺ مان جانور کڻندس ئي ڪونه بابا لئي ويا ڪجهه نه ٿيندو چاچا پنهنجا پئسا وٺ اري بابا با پيء جي ڏي احترام بابا ڪجهه نه ٿيندي نٿا يار چاچا کي لاء کي کڻي نه آهي اري بابا مون قرباني کائي تو پاڻ کي نٿا ڪيون قرباني بابا رڳو بيستي پيو ٿو ڪرين اسان جي بابا چاچا لاء ته پڙيء تي ڪروڌ ڪيو اٿئي آفيس ۾ ڪروڌ ڪيو اٿئي قرباني ڪرڻي آهي نه سنت ابراهيم ايتري ايڏي ڪنجوس آهي بابا رڳو ڪرائي ته بيستي جو ڪم آهي تون ٻچڙو هتي اچ نه ٿي پٽ نه کڻو خير بس ابا رڪشو رڪشو ڪار مان بابا ڪايو وڃان ها بابا بابا هي ڇا آهي ڇو ٿو بيستي ڪرائين پيو اري بابا هن کي پئسا ڏنا آهن هو چاڙهيندو اسان کي ڪونه چاڙهيندو بس مان پنڌ ٿو وڃان. اري.